اللہ سئیں فرمیندے، میکوں علم ہے جو کیا کجھ میݙے ناں تے پئے ݙیندو۔ میں رب آہداں جو پیاری کنوں پیاری شے میݙے راہ وچ ݙیو۔ مسلمانو، جیں ویلے اللہ سئیں قرآن دی آیت پڑھی تے ہک سوہݨے نبی سئیں دے صحابی ہن، جیندا ناں حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ، آپ دا ہک باغ ہووے، اعلیٰ قسم دا باغ ہووے، بہترین۔ آپ باقی چیزاں وی ہن، لیکن باغ کوں ݙیکھ تے خوش تھی کھڑدے ہن۔ تمام چیزیں وچوں باغ نال پیار ہا۔ اللہ سئیں فرمائے، پیاری شے میݙے راہ وچ ݙیو۔ عرض کریندے، یا رسول اللہ، جتنی رزق تے مال ݙتا میکوں پروردگار ہے، ہیں باغ نال میکوں پیار ہے۔ گواہ تھی ونڄ توں مدینے دا تاجدار ہے۔ او رب دی راہ وچ ایہو باغ خرچ کرݨ کیتے تیݙا نوکر تیار۔ یا رسول اللہ، باغ میݙا اعلیٰ قسم دا ہے، ݙاڈھا پیارا ہے، گزارا وی ہیندے وچوں ہے، لیکن اللہ سئیں جو آکھے پیاری شے ݙے، گواہ تھی ونڄ محبوبا، ایہو باغ ہے جیڑھا تیݙے غلامیں وچ صدقہ کرے، اللہ دے ناں تے ݙینداں۔ حضور خوش وی تھئن، دعا وی ݙتی ہے۔ فرمائے، پیاری شے ونڈیج ڳئی ہے سارے وچ۔ مسلمانو، صحابہ جو ہن، قرآن دی تاں عملی تفسیر ہن نا سئیں۔